السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ ابھی تربت میری ءِ توکا یک مسجد بنگ ءَ، ماشاءاللہ باز خوبصورتیں دگہ ڈنی ڈیزائن ءِ توکا سک باز خوبصورت۔ ماشاءاللہ تربت ءِ مسجدانی توکا خوبصورتیں مسجد یعنی توکا شمار بیتیں۔ اے مسجد ءِ نام ایں۔ ماشاءاللہ مسجد ءِ برآمدہ ایں، باز پرائیں برآمدہ ایں ماشاءاللہ۔ اور اے مسجد ءِ توک ءِ حصہ ایں ماشاءاللہ۔ باز خوبصورت بنائینتا ماشاءاللہ۔ دگہ یک ڈیزائن مارا سارا امید نہ بوتگ کہ تربت توکا اوں اور مسجد بنی ماشاءاللہ۔ ہمچو تعریف بکنے کم ایں ماشاءاللہ۔ اور اے ماشاءاللہ ادا وضو خانہ وغیرہ بنگا ایں۔ اے سیڑھی انت ادا چہ برزا روگا انت۔ باقی مسجد ءِ چار دیوالی ماشاءاللہ۔ چہ دیوار ہم انچو فینسی طریقہ بنائینتگاں۔ ماشاءاللہ۔ طبیعت خوش بی بالکل، اے کائے مسجد ءَ انچو طبیعت خوش بی۔ انگت تک کار جاری ایں، کار بوگا ایں انگت تک۔ تعمیرات چلگا ایں ماشاءاللہ۔ اے انگت تک تعمیرات نہ بوتہ، چو ماشاءاللہ خوبصورت ایں اور مکمل تیار بی، گڑا تقریباً چارگ بی وش بی۔ اور اے مینار انت۔ اور اے ماشاءاللہ مسجد ءِ ڈن ءِ حصہ ایں۔ باز خوبصورت بنائینتا ماشاءاللہ۔ اور ایشی مینار بی۔ اور کار انگا جاری ایں۔ وہدے کہ مکمل تیار بی پدا انشاءاللہ کائیں یک پدا دگہ یک ویڈیو بنائینیں انشاءاللہ۔ فی الحال ہمیش ایں۔